ابا تون ڪير آهين؟ حميد ابڙي جو گارڊ آهيان. سڏ ڪر صاحب کي ٻاهر. صاحب ڪالهوڪو ستو پيو آ. شادي کي ٻه ٽي ڏينهن ٿي ويا آهن، پوڙهي جا سيل سڙي ويا. فيضا جو مون سان شادي ڪري ها، پوري زندگي ڪونه سمهان ها. يار وڏيري جي خبر ڏيو ضروري ڪم آ ڪٿي آهي. ڪهڙو ڪم اٿئي ڀاء؟ يار اسان کي ڏسڻ ۾ ڪونه آيو وڏيرو. يار ضروري ڪم هو. ٺيڪ آ آئون ڳوليانس ٿو. وڏيرا ڪمدار توکي ڳوليو پئي. ها ڀاء چئين ضروري ڪم آهيس. الله خير ڪري الائي ڇو پيو ڳولي يار پريشان هوندو وڃانس ڏسانس ٿو. اي ڪمدار تنهنجون پڇايون ڪري ڪري آئون ته ذليل ٿي پيو آهيان خير ته آهي ڪهڙو ڪم آ؟ ها وڏيرا ٻيو ڪو ڪم ڪونه هو 10 رپيا ته ڏي نسوار وٺڻي هئي. ڪمدار هل ٻاهر هلون جهنگل جو خيال ڪري اچون. وڏيرا دنيا وڃي چنڊ تي پهتي تو اڃا پراڻا رواج نه ڇڏيا هل. ڪمدار شينهن شير جو آواز پيو اچي ٿي سگهي شينهن کائي وڃي پاڻ کي. جلدي ڪر جلدي ڪر ڌوئي وٺ ته هلون. ڊپ ته مون کي به ٿئي پيو تون پنهنجي ڌو منهنجي ڇو پيو ڌوئين. وڏيرا بدين واري زمين کپا ناهي رهڻو مون کي بدين ۾ غيرت مٿي تي چڙهي وئي آ. ڪمدر ڇا ٿي ويو اٿئي منهنجي زمين واهه جي منڍ ۾ لڳي پئي ڀلي زمين کپائي ڇڏان. فيضان جهڙي حور پري ان پوڙهي چٻي سان گهمندي وتي آئون ويهي هتي ڏسان. وڏيرا! ها. مين ٻڌاء ته مرڻ کڻون پڇي. ها. جنت چ 70 حوراں ملسن. بلڪل ملسن. انهي نال گڏ اپڻا مائي به هوسي. اپڻي مائي جو گڏ هوسي ته پڇي 70 حور ڀت تي ڏيکسين. وڏيرا! ها. ٻڌ. ٻڌاء. شڪر دپاري زلفان the او ڇانڪر بيٺي اي، جهڙي نانا ڪردي سي يارو هڻ هانڪر بيٺي اي، پهلي دل وچ رهندي سي يارو هڻ جانبڻ بيٺي اي. تسان به لڏا چا اٿئي هل ٻهو جٿان اڌي بيٺي اي. وڏيرا تيڪون ڏينهن وڻندا يا رات وڻندي اي؟ ميڪون نه ڪو رات وڻندي اي نه ڪو ڏينهن. ڪيون؟ ڏينهن دا پٽن مکيان. ها. رات دا ذليل ڪري مائي. مائي ڏي لاء رات ڏينهن هڪ لڳا پئي. وڏيرا ڪلهه پاڻ ٻئي ويٺا هئاسين. ها. تو مائي جو گلا پئي ڪيو. ها. اچانڪ تواري مائي مٿان اچي وئي. ها. آئون ته نڪري ويس پوء تنهنجو ڇا ٿيو؟ آئون به تنهنجي پويان نڪري ويس. ها. ها ها. وڏيرا يار ايڏو مائي کان ڇو ٿو ڊڄين؟ پوء تون مڙس ماڻهو آهين ته تون بيهين ها نه. وڏيرا مون ته تنهنجو حياء ڪيو انهي ڪري آئون ويس هليو. حياء ڪونه ڪئي هو ڳالهائڻ جي بي عادتي آ توکي خبر هئي تڏهن وئين. وڏيرا مين اپڻي ڪم نال ٿاڻي تي گيا سي. ها. اتي تيڏي مائي آ ٺڪاڻ ڪتي. ولي ڏهي ڪيون آئي؟ خبر ڪونهي مونڊ به خراب هيس. تيڪون ڪيا پئي آکي؟ ميڪون دڙڪا ڏتا ڪي وڏيري را چمچا آهي تون نڪل وڃ. ها صوبيدار اهو ساڳا آيا آهي. ها اهو ئي ساڳيا صوبيدار آهي. يار مائي جو مان ڦاس گيا هيم ڳالهه چ به ڪجهه ڪونه صبح نا رڳو مان آکيم چانهه را ڪوپ ڏي ٺڪا جوتا ڪتاسين يقين ڪري منهن ئي ڪونهي ڌوتام. اي زال اي يار ول ٿاڻي تي به آپ وا نڪتي اي. ۽ تون اڪو ڪچا آکيا آهي ڪيا؟ مان قرآن چاهندم ڪجهه ئي ڪونهي آکيم چاهندا آکيم يار مان مڙس ۾ اطلاع حق ئي ڪونهي. تنهن ڪو ته خبر به هي پڇي به تون ڪو دڙڪا ڪڙڪا ڏتا هو تئي. بابا هاڻ تو صفا مائي لوسي ۾ ڪو ڪا ڇوڙيا يقين ڪرين دريا خان مان. وڏيرا ڪلهه تيري گهر آيا هئم. ها. نه چانهه دا صلاح ماري هئي. ها. نه ماني دا صلاح ماري هئي. ها. واقعي تڏي دا مڙس ماڻهو هئين نه. نه نه صبح جيوين آسين نه پهرين تيڪون مريسون. ڪمدار ڪو علي جي شان ۾ ٻڌا. وڏيرا ٻڌ. ٻڌا وا. وڻ به رنا جبل به رنو رنو سجي ادا او ڌرتي آ. هاء هاء. وڻ به رنا جبل به رنو رنو سارو ادا او ڌرتي آ. سبحان الله. محرم جو مهينو ڏهون ڏينهن وڇڙي ويو اسان کان هستي آ. چل ڏي آذان اڪبر هڻ پاڪ ڦڪي ڪو.